السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا میزبان عباس سواگ۔ تساں ݙیہدے پئے وے عباس سواگ تھل ثقافتی رنگ۔ اڄ جیڑھی شے میں تساں دوستاں کوں سمجھاوݨ دی کوشش کریندا پیاں، او اے ہے کہ کوئی وی نیکی چھوٹی سمجھ کے چھوڑو نہیں، اور کوئی گناہ جیڑھا تہاݙے نزدیک چھوٹا ہے یا وݙا ہے، اوکوں چھوٹا سمجھ کے نہ کرو، اوکوں سر انجام نہ ݙیو۔ نیکی کوئی وی ہے، بھاویں او چھوٹی توں چھوٹی نیکی ہے، چھوٹے توں چھوٹا کم ہے، اوکوں زندگی دے وچ بجا لاؤ، اوکوں اپݨی زندگی دے وچ ضرور شامل کرو۔ کہ اگر راہ تے اتے ویندے ہویاں تہاکوں رستے دے وچ کوئی کنڈا نظر آ ڳیا ہے، اوکوں چا کے اگر رستے توں تساں ہٹا ݙیندے وے، اے بہت بڑی نیکی ہے۔ بظاہر ایویں لڳدا ہے کہ ہک چھوٹی جیہی نیکی ہے، لیکن تہاݙا شمار لوگاں دیاں تکلیفاں ختم کرݨ اچ تھیندا پیا ہے، لوگاں دیاں تکلیفاں ودھاوݨ اچ نہیں تھیندا پیا۔ ایویں آلی کار کوئی مسافر ہے، تہاݙے کول راہ پچھدا پیا ہے، تساں اوکوں صحیح رستہ ݙس کے، اوندی رہنمائی فرما کے، اے تساں نیکی حاصل کر سڳدے وے۔ حالانکہ ہک معمولی جیہا کم ہے کہ کہیں کوں تساں سدھا راہ ݙس ݙتا ہے۔ اگر کوئی بندہ تسا ہے، پاݨی منگدا وے، پاݨی دا ہک گلاس پلا کے، کتنا مائنر جیہا کم ہے، کرݨ دے بعد تساں ہک وݙی نیکی حاصل کر سڳدے ہو۔ ایویں آلی کار ہزاراں مثالاں ہن کہ جیڑھے چھوٹے توں چھوٹا کم ہے، او کر کے لوگ وݙی توں وݙی نیکی کما گھندن۔ ایندی میں ہک قرآن مجید دے وچوں تہاکوں مثال پیش کرینداں کہ حضرت ابراہیم علیہ السلام واسطے جیڑھے ویلے بھا دا چوغہ تیار کیتا نے، 3 میلاں دے وچ بھا ہئی، تے حضرت ابراہیم علیہ السلام کوں اوندے وچ سٹݨا ہا نے، تے سٹ نہ پئے سڳدے ہن، تے شیطان نے انہاں کوں آکھیا کہ تساں ہک لمبی ساری پینگھ بݨاؤ، اوندے وچ حضرت ابراہیم علیہ السلام کوں ٻلہاؤ، اور لمبیاں لاواں ہوون، اور حضرت ابراہیم علیہ السلام کوں بھا اچ سٹ چھوڑو۔ ایں دوران ہک چھوٹا جیݙا پرندہ ہے، بعض روایت دے وچ ایندا ناں ہدہد ہے یا کوئی چھوٹی چڑی ہے۔ ایں منہ دے وچ پاݨی، چونج اچ پاݨی پاتا ہے اور اے بھا آلے پاسے اݙ پئی ہے۔ رستے دے وچ ہک ٻئے پرندے ملن، انہاں پچھیا بھئی کیݙے ویندی پئی ہے؟ اوں آکھیا بھا مسماوݨ ویندی پئی ہے۔ اوں آکھیا بھا دا پتہ ہے وی کہ کتنی وݙی بھا ہے؟ اوں آکھیا جی ٻہوں وݙی بھا ہے۔ اوں آکھیا بھا کیڑھی شے نال بجھدی ہے؟ اوں آکھیا پاݨی نال۔ اوں آکھیا پاݨی کتھے ہی؟ اوں آکھیا میری چونج اچ ہے۔ اوں آکھیا ایں چونج آلے پاݨی نال اتنی وݙی بھا مسم ویسی؟ تے ایں چڑی نے یا ایں ہدہد نے ایں آکھیا کہ میکوں یقین ہے کہ ایندے نال بھا نہ مسمسی ایں پاݨی نال۔ اوں آکھیا جیڑھے تیکوں پتہ ہے کہ بھا نہیں مسمدی، وت اے پاݨی تروکݨ کیوں ویندی پئیں؟ چڑی نے بڑا دلچسپ جواب ݙتا ہے۔ اوں آکھیا کہ قیامت تک میں بھا مسماوݨ آلا شمار میرا تھیسی، بھا لاوݨ آلا شمار نہ تھیسی۔ اے نیکی میری نیکی شمار تھیسی۔ اے میں کہیں نبی دے مدد واسطے نکلی ہاں، میں ہک نیکی دی نیت کر کے نکلی ہاں۔ بھائی، چھوٹے توں چھوٹی چیز جیکوں تساں معمولی نیکی سمجھدے وے، او سر انجام ݙیو۔ چاہے کہیں کوں پاݨی پلا کے ݙیو، چاہے کہیں بکھے کوں روٹی کھوا کے ݙیو، کہیں مسافر کوں رستہ ݙس کے ݙیو، کہیں معذور کوں سڑک پار کروا ݙیو۔ کتھائیں کوئی سپیڈ بریکر ہے، کتھائیں کوئی جمپ ہے، اتھاں لوگاں واسطے آسانیاں پیدا کرو۔ تساں لوگاں واسطے آسانیاں پیدا کریسو، اللہ پاک تہاݙے واسطے آسانیاں پیدا کر ݙیسی۔ تساں اگر نیکی ایں نیت تے کریندے پئے وے کہ اساں ایندا صلہ اللہ پاک کنے گھنسوں، اللہ پاک تہاکوں ضرور ایندا صلہ ݙیسی اور تہاݙے واسطے اللہ پاک آسانیاں پیدا فرما ݙیسی۔ امید کرینداں دوستو کہ تہاکوں اے چھوٹی جیݙی ڳالھ ضرور پسند آئی ہوسی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔